بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ۋولكېر تۈرك 4-ماي كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە دوكلات بەرگەندە، خىتاينى شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى نېگىزلىك كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قانۇنلىرىنى ئۆزگەرتىشكە چاقىرغان. ۋولكېر تۈرك 4-ماي جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە خەلقئارا كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىدىن دوكلات بېرىپ مۇنداق دېگەن: مەن يەنە خىتاي ھۆكۈمىتىنى مېنىڭ ئىشخانام ۋە باشقا كىشىلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ شىنجاڭ ۋە تىبەت رايونلىرىنى ئۆز ئىچىگە ئالغان جايلاردىكى نېگىزلىك كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قانۇن، سىياسەت ۋە ئەمەلىي ئىجرائاتلارغا قارىتا بەرگەن تەۋسىيەلىرىنى ئەمەلىيلەشتۈرۈشكە چاقىرىمەن. خىتايغا كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە كۈچلۈك سۆز قىلمىدى دەپ تەنقىد قىلىنىپ كېلىنىۋاتقان ۋولكېر تۈرك يەنە خىتايدىن تالاش-تارتىش قىلىش ۋە ئاۋارىچىلىق تۇغدۇرۇش قاتارلىق جىنايەتلەر بىلەن ئەيىبلىنىپ قولغا ئېلىنغان كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى ۋە ئادۋوكاتلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلغان. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا قېزىلىۋاتقان دەرىجىدىن تاشقىرى چوڭقۇر بۇرغىلاش قۇدۇقىدا دۈشەنبە كۈنى 10 مىڭ مېتىر چوڭقۇرلۇق ئۆتكىلىدىن ئۆتكەن بولۇپ، قېزىش داۋاملاشماقتا ئىكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇنىڭ بىلەن خىتاينىڭ يەر قاتلىمىنى چوڭقۇر تەكشۈرۈش خىزمىتىدە مۇھىم بۆسۈش ھاسىل قىلىنغان. تارىم ئويمانلىقىدىكى تەكلىماكان قۇملۇقىنىڭ ئىچكى رايونىغا جايلاشقان شىندىتاكى 1 قۇدۇقىنىڭ بۇرغىلاش تاماملانغاندىن كېيىن، چوڭقۇرلۇقى 11 مىڭ مېتىرغا يېتىشى مۆلچەرلەنمەكتە ئىكەن. بۇ قۇدۇق خىتاينىڭ 10 مىڭ مېتىر چوڭقۇرلۇقتىن ئېشىپ كەتكەن تۇنجى ئىلمىي چارلاش قۇدۇقى بولىدىكەن. بابىلام خەلقئارا ئوقۇغۇچىلار جەمئىيىتى 2-مارت ئىستانبۇلدىكى رامى كۇتۇپخانىسىدا ئۆتكۈزۈلگەن دۆلەتلەرنى تونۇشتۇرۇش كۈنلىرى پائالىيىتىدە شەرقىي تۈركىستان ئالاھىدە تونۇشتۇرۇلدى. كۇتۇپخانا زالىدا يەنە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا تەسىس قىلىنغان جازا لاگېرلىرى، ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە ئالاقىدار سۈرەتلەر كۆرگەزمە قىلىنىپ، شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ئېغىر ۋەزىيىتى تونۇشتۇرۇلدى. ئۇنىڭدىن باشقا، كۆرگەزمىگە ئۇيغۇر خەلقىنىڭ يېمەك-ئىچمەكلىرى، كىيىم-كېچەكلىرى، ھۈنەر-سەنئەت بۇيۇملىرى ۋە ئالاقىدار سۈرەتلەر تىزىلغان بولۇپ، ئۇيغۇرلارنىڭ گۈزەل مەدەنىيىتى نامايان قىلىندى. ئالما شىركىتىنىڭ مۇھىم بازىلىرىنىڭ بىرى بولغان خىتايدا ئايفوننىڭ سېتىلىش مىقدارى 24% تۆۋەنلىگەن. شۇنداق قىلىپ، ئالما شىركىتى خىتايدىكى ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون كەسپىدىكى بازار ئۈلۈشىنى يوقىتىپ، تۆتىنچى ئورۇنغا چۈشۈپ قالغان. ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلارغا ئاساسلانغاندا، ئالما شىركىتىنىڭ خىتايدىكى سېتىلىش مىقدارى 2024-يىلنىڭ ئالدىنقى 6 ھەپتىسىدە 24% تۆۋەنلىگەن. خەۋەر قىلىنىشىچە، فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىنىڭ باياناتچىسى جەي تاررىئېلا تەمىنات ئەۋەتىش ھەرىكىتى جەريانىدا فىلىپپىن ۋە خىتايغا تەۋە دېڭىز قىرغىقى مۇھاپىزەت كېمىلىرىنىڭ سوقۇلۇپ كەتكەنلىكىنى بىلدۈردى. تاررىئېلا خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىدىكى خادىملارنىڭ مەسئۇلىيەتسىز ۋە قانۇنسىز قىلمىشى سەۋەبىدىن فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىگە تەۋە BRP سىنداگان پاراخوتى بىلەن سوقۇلۇپ، ئازراق زىيان كەلتۈرۈپ چىقارغانلىقىنى بايان قىلدى. گوللاندىيەدىكى ئەڭ چوڭ ئاخبارات تەشكىلاتى بولغان گوللاندىيە ئاخبارات فوندىنىڭ مۇخبىرى سىجوردەن داس خىتايدىكى بىر نامايىشنى خاتىرىلەۋاتقاندا، ساقچىلار تەرىپىدىن زوراۋانلىق بىلەن توسۇۋېلىنغان. بۇ ئىش ئۆتكەن ئاينىڭ ئاخىرىدا يۈز بەرگەن بولۇپ، مۇخبىر دەنداس ۋەيران بولغان سىچۈەن توشىن گۇرۇھىنىڭ باش ئورگىنى ئالدىدا نامايىش قىلغان بىر تۈركۈم مەبلەغ سالغۇچىلارنى زىيارەت قىلىۋاتقاندا، بەزىلىرى پۇقراچە كىيىنىۋالغان بىر تۈركۈم خىتاي ساقچىلىرىنىڭ پاراكەندىچىلىكىگە ئۇچرىغان.